رياض الصالحين درسي ديدمي سيلا فاتر جرا بابا صدومي تربة فرجرا باب الإنفاق مما يحب ومن الجيد باب الإنفاق مما يحب ومن الجيد بابا كنتو تيوان جالة ترى مما يحب وان جالة ترى قري إسات الرجل منين تبعيضية كنا حنقتك قري يجرتك جلجتي ومن الجيد أما اللي وان قارر وانو في فيو سيفكرنا ننجالن نما ننجالة ججو قال الله تعالى لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون لن تنالوا هنجيسن البر تلتت هنجيسن حتى تنفقوا همك النتنت مما تحبون قريوان جال التنتر تلتت هنجيسن جتشونكن جنات تنجيسن جتشو رجال حقا بيتي قبين يكيسن خجالة سن الرحنغة توقو هم مرجوم تنت علمنا ما رب براتيس نما براتيس خجالة مون واكنتو وني ربي نغرتي زكا فطري تي في زكا زكاة المال كجأمو كراغو ديف ولدت في روم صوفي دريسا في ييسا دريسي أبين يسات الرزكة هي يسا يروك أنه هي يسيك قلبي لا فيك تنحسد وأنه قد لا تدبي وفرر دورغا وفكيسا يوكا باسا يوكا جلادي دا وانك أبين يتجارتو ذات الرزكة والك مسبجج ركو إساني لقون دندو amma tamee qesaani tuna tajaajila isa anuma rabbiif jira kan jaame gariin nama rabbiitu isaan kanarraa na razaqe jechuus waa hin beeku isa anuma lubbuun tee jirti ja gariin nama jechuudha waqala ta'ala yaa ayyuha alladhiina aamanuu anfiquu kennadhaa yaa warra amantan min xayyibaati maa kasabtum gaggaarii waan carraaqqataniitirra ومما أخرجنا لكم وان اسني باسن الرأمس من الأرض دجرة غاريم مالي وان هلاليت جراكين تلفر جراكتين أرغتنتو جرا akkanumatti walii gafi fiiganii daldalaa waa bubbutantu jira hundi isiitu sadaqaan keeysa jiraachuu qaba hundinuu kennamuu qabde jechuu wamimmaa akhrajnaa lakum min alardi walaa tayammamu lkhabiisa waan fokkataa hin hamilinaa qabeenya keeysanirraa uffatarraa ka dulloome ka hurraawe nyaatarra kashame horirra kachachabe kafaidan kamne minu fokkata sinra tunfiquuna kennatu hina milinaada
isinifu yoo silaa laatan fudhachuun jaalattani. Waan namarraa fudhachuun isin hin gammachiifne isin maaf namaa kennitan jechuudha. An Anas radiyallahu ta'ala anhu qaala kaana Abu Talhata radiyallahu ta'ala anhu abbaan Talhaani ta'e aksara al-ansaari irra hedduu ansaaraa ta'e bil madiinati madiinatti maalan gama horiiti min nakhliin horiin sun nakhli irraa kate. وكان نتي أحب أمواله الرجال تمن هروان إساني تي إليه كم إساتي تي بيروحاء إدو بيروحاء إتي وكانت نتاتي مستقبلة المسجد فولدر مسجد تاتي مسجد درجرت وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها رسول كيسي سينوتا ويشرب كاروغوتا من ماء بشان الرافيا بشان سلسي كسكتا طيب غاريكا بشان سلسي ورين راورين نمت جالة مارا نجرا ايه بشان لفيا وكالاقا يا ودقوني تنتما ايه هنا فلما نزلت وقمبوت هذه الآية أينتون لن تنالوا البر جارتين جيسا حتى تنفقوا همك النتنتي مما تحبون جاريوان جالتنتي الرا أيني تنبونان قام أبو طلحة إلى رسول الله صلى الله عليه وسلم أبان طلحة قام رسول ربي أبت فقال يا رسول الله sahaban walla fadalide darajan isani gudda intane isanuma wan gudda dalaga darajan isani len gudda ta amoti ko san dalaga ni rabbin gutto gode argam sisa matakkan dini rabbi ti kenno hera rabbi jala butam wan ta ni ayata tana rabbiin buusnaan osoo isii buute tanatti hin dalagin akkamitti oolee bula kajuu qabeenya isaat irraa kajaala tulaale sadaqatti seene jechu mee waan jaalattu irraa kenne ilaali mee uffata jaalattaa mee kajaalatu san keessaa kenne walii jaalattaa kajaalatu san keessaa kenne mallaqa jaalattaa waan jaalatu san irraa mee kenne. Duuba inna Allaha ta'aala anzala alayka Allah sirratti buuseeti jira yaa Muhammad lan tanaaluu albirra hattaa tunfiquu mimmaa tuhibbuuna Allahan tana buuse wa inna ahabba maalii irra jaalatamaan horii kiyya ilayya gama kiyyatti bayrahaa'u iddoo bayrahaa'iiti wa innahaa sadaqatun lillaahi ta'aala isiintun Allahaaf sadaqa arjunin kajeela birraha gaarii isii kajeela wadukuraha olkaayyanna isiiti kajeela cinda allahi ta'aala allaha bira fadacahaa yaa rasuula allahi yaa rasuula isii tana naaf kaayi haysu araaka allahu bika allahan si garsiise qaala rasuulu llahi sala allahu alayhi wasalam bakh ilil gosh dhalika maalun raabixun sun horii tirfaayaadha je dhalika maalun raabixun sun horii tirfaawaadha. Waqad samictu maa qulta waan ati jette dhageetin jira wainni anin kuni araa anin arga an tajcalaha isiisan godhu fil aqrabiina aanaa kee keeysatti irra caalaan sadaqaadha ta aanatti صدقة سن. فقال أبو طلحة افعل أفعل يا رسول الله يا رسول نندلقج فقسمها أبو طلحة أبان طلحة سنكود يا قاربي أنا إساكي سنكود وبني عمي المان أدير إساكي سنكود متفق عليه. قوله صلى الله عليه وسلم مال الرابهون جتون سن
مال رابح جتشون سن روي عديف مجرى في الصحيحين صحيحين كيستي مال رايح رابح روي في الصحيحين رابح ورايح رابح جتشو في رايح جتشتس عديف مجرى بالباء الموحدة باي كفتي كفدو كراني وبالياء المثنات يا اي كفتي لما كفدو تكراني اي رايح عليك نفعه فايدا نساء سرت دي بآلا وبيرها وبيرها جتان حديقة نخل قير نكليتي وروي بكسر الياء وفتحها كسر ياء فتيا اتس أرامي تجرا رايح عليك نفعه فإذا نساء سرت دي بآداء يجو فإذا نساء سرت دي بآداء باب وجوب أمر أهله وأولاده المميزين وسائر من في رعيته بطاعة الله تعالى ونهيهم عن المخالفة وتأديبهم ومنعهم من ارتكاب ما نهي عنه باب وجوب أمر أهله باب درك منا والرئيس أججورات وأولادي أما اللي أجول ليسا المميزين كأداوا بافتا وصاري من في رعيتي أما اللي شوف نمتي كيسا كيسا تجرو بابا ججوت بطاعة الله تعالى تعربت ونهم بابا إسان أولادي عن المخالفة ما قرر عن المخالفة ما قرر ما لرى مخالفة تعرب برا ما قوجدتو تعرب برمكو ومنعهم وتاديم باب ناموس سان برسيسوتي ادب سانيتي قروتي ومنعهم باب سان اورغوت من ارتكاب منهي عنه وان الرادورغون غدامات ايتوكو يا بطر جتون دلغور جتو ونهم بابسان اوت عن المخالفه ما قر يوكا كلفر تعرب بتركسان مينه اكا سير ربي كلفني وتاديبهم بابا ناموس برسي سودات جولتسن ومنعهم بابسان اورغوت عن ارتكاب من هي عنه عن ارتكاب يا باتي زمان هيين وان دو وان غداما تاي عنو يسرى وان يسرى دو وان غداما سان يا باتورا كانيتون يا باتوچون دلاغو جاجو تكاب دلاغو جنان وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال أخذ الحسن بن علي رضي الله تعالى عنهما تمرة من تمر الصدقة حسن كن تمرة صدقة راتات نفوده
وجعلها في فيه أفان إساء كي سكاي. فقال رسول الله صلى الله عليه وسلم خخ خخ إيش إيش يا رسول الله إرمي بها إسيتنا درب درب جندوبة فما علمت سن بيني أنا لا نأكل الصدقة نتصدقا هنيان مجتشم بيني متفق عليه نوتي صدقة هنيا نجتشم بيني سيفن قال لي. وفي رواية أن لا تحل لنا الصدقة نؤكنا صدقان حلال نوفن تاتو جتشم بيني. وقولوا خخ جتشون يقال بإسكان الخاء ويقال بكسرها سكنها اتس نجاما كسرها اتس مع التنوين تنينولين كاخين جتشو غافسن. وهي كلمة زجر كلمة دبي زجر تتات للسبي وجولتا فكتات دبين سن عن المستقذرات وان جبمتو تاتره. وكان الحسن رضي الله تعالى عنه صبيا حسن مجات كشارة آيات عبيرة دمرتين أستاذ آيات قرآن حسن مجات كشارة فإن قرآن يا الذين آمنوا وأنفسكم وأهليكم وأمر أهلك بالصبر بالصلاة واصطبر عليها وأمر أجج أهلك ورك أجج بالصلاة صلاة التأجج واصطبر أبسي عليها صلاة سنرتي أبسي صلاه التاججي صلاه الرت اوبسي جندوب وقال تعالى يا ايها الذين امنوا قوتيسا انفسكم لبوان كيسنتيسا واهليكم ورخيسن كيسنس نارا ابدراتيسا ورا وفي جارتي وفي المال وفي فعلابا وفي أوبليان وفي هكذا داني ماتي وفي درا من يرى هتاوتن قولا هتاواني يجبودا جابي من أقام قدي يجو سني قدبرا هكذا بورو هتاواتني حقي تشتي قد دبرن يجو. وعن أبي حفص عمر بن أبي سلمة عبد الله بن عبد الأسد ربيب رسول الله صلى الله عليه وسلم ربيب يجون قد فما رسولا كتئه رسول لي قد سه هذا إسافوله هذا جل وان فجر وجهة رسولا برتي قد تيجورا قال كنت انت غلام مجاتك شر انت في حجر رسول الله صلى الله عليه وسلم قدس رسول ربي كيست في حجر رسول الله قدس رسول ربي كيست وكو قديد رسول ربي كيست وكانت انت يدي الكي يتطيش تنانيت في السحفة قري كيسا وجولين بكلام الرافورة سن اتشره تتشره فرات. فقال لي رسول الله صلى الله عليه وسلم يا غلام سم الله ننجي رسولي يا متى ما قال الله رب وكل نيات بيمينك منك كيت نيات وكل نيات مما يليك واسطة نورا جهاز التانورا فما زالت واهنده من تلك إسنسن تعمتي إسن رسولي حالتي الرسول ننجي سنججو تعمتي أكاتا نياتك ياتا أورا حالتا جنان مدال لسافع لوان تيف حالتا يوكا سرو يوكا أكاتا نياتك ياتورا بعد أجبود
ara kasumati nyaada aje ka rasuli ka aka rasuli na gorsani te jura jole ti kashota tulle sanga galgalan harqota yoka kambara yo rahan ni chabsa so inni humna jabdu himba himbasin yeroni di bicha kana lenji sanjechu ujole sakasuma ganu marra sharia bersisu aka galgala tabia ada tawuf وعن ابن عمر رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول كلكم راع تفتك سنتي ستره وكلكم مسؤول تفتك سنوغا فتمادا عن رعيته تفمت ساتره الامام راع امام نتي ستره ومسؤول غا فتمادا عن رعيته تفمت ساتره ورجل غرب راع تي ستره في اهله ورساك يستي ومسؤول غا فتمادا عن رعيته تفمت ساتره والمرأة راعية إن انتلتي ستر في بيت زوجها من جارسي كيستي ومسؤولة غافتمت راعا راعيتها تيفمت ستر والخادم راع تجاجلا تيستر في مال سيده هري على إساء قبر فتيسا كيست ومسؤول غافتم راعا راعيتي تيفمت ستر فكلكم راع جفت كيسنو تيستر ومسؤول جفت كيسنو غافتم راعا عن رعيتي تيفمت ستر متفق عليه namu wamati sorka gabechu namni wan takka katisu in kamne le lubu isa kab lubu isa haramiratisu wajibarat egu wa amri ibn shuaib an abihi an jaddihi radiyallahu ta'ala an qala qala rasulullah sallallahu alayhi wasallam muru awladakum ujulata kaysan ajaja bis salat salatat wa hum abna'u sab'i sinina hal isan المان أمات ترباتانين واضربوهم جولتا تما عليها صلاة الرتي وهم أبناء عشر هالسان المان أمات قراني تانين وفرقوا بينهم جدو جرى قرقر بباسا في المضاجع جيسا كيست قانو مرة لينجو صلاة كبرت قانو مرة أماس جيسا ساني الدقورو أكا شرين متاجرا كيسا هياني كوبا كوبا هاجي جيستو جيشو حديث حسن رواه أبو داود بإسناد حسن المان ربي كان يرود عن كراسي صفات داجئتنا الدنيا مال التجرت وجول له سكولة كافرة من برمسة كافرة إرغانيت زهري صلاة إسي أسري صلاة إسي لم نكو بقى منجر صلاة مالكو قبط جفرا والتي قلت مغربا في عشاء في سبي صلاة سنجتون والفنطة واني اسم جارة والتي صلاة واني تانيف بكو جولي تسان اسني صلاة جسان چكي فتا جولي تسان مسلم اسكولا مسلمة بناتي انا برمسك اسلام of goodis to come. Can what tigger te eliminama? Jirenya bailada, jira chungabu. Allahum star. Jolen dem tegan da kafira ulte. Zina ber season. Liwat iber season. Mani kafira. وعن ابي سرية سبرة بن معبد الجهني رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم علموا الصبي مجاتك شبر برسيس الصلاة صلاة لسبع سنين أما التربت واضربوه ستما عليها صلاة سنرتي يوند ديجو ربر إمن عشر سنين إلما ما تقولاني حالتين قولان جينيان قولين جلبوا بديجو راه أتجدت نما أجد نما أجد كانوا قد قرآن قافك أججك دينان قولي والفلو قابط هانقا قد أشانت قولي الآن صداة جيسو كانوا ما صداة قولي الآتف دلق سنتو أعداي ساته كاما فوراته اتجاباته جو أما تقول أشاني أولي ننو قولينا يامو فراس عرق بربادا وكاسي جالا بادا
يخرجكم برا دار برا فدا أعوذ بالله. حديثنا حسن رواه أبو داود والترمذي وقال حديث حسن ولفظ أبي داود مروا الصبية متاتك شاججة بالصلاة ثلاثة إذا بلغ 7 سنين أمت تربى يروقه أمت غنبين كن أمت سأيني لغبولة أيني تنفوني إنجلشان ويا قيامات درسين كن يسيرت الأبطال.